اے سئیں انشاءاللہ اساں اڄ بسم اللہ الرحمن الرحیم اڄ اساں سیڑھی شروع کریندے پئے سے۔ اے سئیں اڄ انشاءاللہ اے اڄ ماربل لیسوں ایندے اتے۔ اے جیڑھی اے صفائی صفوئی تیاری تھی ڳئی ہے۔ زاہد بھائی ماربل کٹھا کریندے پئن۔ انشاءاللہ اڄ اے سیڑھی لیسوں۔ سیڑھی لاوݨ توں پہلے تہاکوں ݙکھیندے پئے ہیں، اے پیس ہن ماربل دے۔ اے جیڑھا نا اساں اڄ شروع کرنے انشاءاللہ۔ اللہ دے حوالے خیر۔ اے سیڑھی ہے ساݙی، ایندے تے ماربل لاوݨے، ول ایندے تے سیڑھی جیڑھے ماربل لڳ ویسی، ول تہاکوں ویوراں کوں ݙکھیسوں۔ باقی انشاءاللہ جیڑھا ساݙا کم ہے اڄ اے ہے۔ اے زاہد بھائی ٻیٹھن تے زاہد بھائی، اڄ انشاءاللہ سیڑھی شروع کریندے پئے ہیں۔ انشاءاللہ اڄ سئیں سیڑھی دا کم شروع کریندے پیوں، عید دے بعد اڄ پیوں توں۔ تے اڄ سیڑھی دا کم کریندوں، جیویں جیویں کم تھیسے ویندا اونویں اونویں تہاکوں ݙکھیسوں۔ تے انشاءاللہ۔ انشاءاللہ۔ اے ہے ویسے ساݙا ماربل۔ زاہد بھائی سیلنگ سائیڈ تے کریندے پئن تے بارڈر ہن، ماربل چیسن۔ اے ہے ساݙی ریزر، سکاٹنگ وی کوں آہدن، ریزر وی آہدن، جیڑھا سیڑھی دے نال لڳݨے پیس، اے ٹائل دا لڳݨے۔ باقی اے ݙیکھو سئیں، انشاءاللہ ایندے کولوں بعد تہاکوں ول ٻاہر ݙکھیندے ہیں سیلنگ جیڑھی تھی ڳئی۔ اے سئیں سیلنگ کیتی نے بندیاں نے، سیلنگ والے بھائی نے، اے وی کافی ݙینہہ لا ݙتن۔ اے کیتی ہے سی، اے بارڈر لائن ہے۔ باقی ماشاءاللہ کم زبردست تھیندا پئے۔ اے ڈیزائن لائن ہے سیلنگ دے۔ کچن تے تیار کر ڳیا سے، ویڈیو بھیجی ہاسے تہاݙے کول۔ بہرحال ماشاءاللہ جیڑھا ایندی اے کٹنگ کر ڳئن۔ اتھاں کنے ساݙا سنک لڳݨے۔ اے ماشاءاللہ چولہا فٹ تھی ڳئے نے۔ اے سئیں چولہا انہاں دا، اللہ پاک انہاں دے نصیب کرے۔ باقی ماشاءاللہ گھر آہستہ آہستہ تیاری دے مراحل گامزن نے۔ اے ہے ویسے ساݙا کچن۔ اے بھائی ہوݨاں جیڑھے ݙیکھن۔ اے ماشاءاللہ ݙوجھا کمرہ جیڑھا انہاں نے عید توں بعد جیڑھا تیار کیتے ہوئے رہ ڳئے۔ اساں تاں اڄ عید دا پہلا ݙینہہ ہے، اساں اڄ ہی آئے ہیں۔ عید مکے توں بعد اساں اڄ ہی آئے کھڑے ہیں، پہلا ݙینہہ ہے ساݙا کم دا۔ اے تے مزید اساں ویڈیو پہلے وی بھیجی ہاسے، اے ساݙا کمپلیٹ تھی ڳئے واش روم۔ باقی ہݨ تہاکوں اڳلی ویڈیو ݙکھیسوں، اڳلا واش روم ݙکھاؤں تہاکوں۔ ماشاءاللہ اتھاں کنے وی بھائیاں ہوݨاں نے اچھا کم کیتے سیلنگ والیاں نے۔ اے وی بارڈر بورڈر سارا کجھ انہاں نے تیار کر گھدے۔ انشاءاللہ ہݨ ساݙا کم رہ ڳئے اتھاں ہک توں ݙو ݙینہہ دا۔ ساݙا کم رہ ڳئے ہک توں ݙو ݙینہہ، کیونکہ انشاءاللہ ساݙا ٹھیکہ مکمل تھی ویسی اتھوں کنے۔ ول نویں کم دی انشاءاللہ تہاکوں ویڈیو ݙکھیسوں، نویں کم ٹھیکہ مل ڳئے ساکوں، نویں کم دا وی۔ او انشاءاللہ ولدے ویسوں، تہاکوں اوندی ویڈیو ݙکھیسوں انشاءاللہ۔ باقی اتھائیں کنے ویڈیو دا کریندے ہیں اینڈ۔ زاہد بھائی کوں ملوا کے ویڈیو دا اینڈ کریسوں، اوں توں بعد جیڑھا نا اڳلی ویڈیو ݙکھیسوں۔ اے سئیں ساݙے بھائی ہݨ سیمنٹ چا تے آئے۔ اڄ پہلا ݙینہہ ہے، سیمنٹ تاں ہئی کونا۔ اے ہݨ بھائی چا تے آئے ساݙا سیلنگ والا۔ اے رشکے والا بھائی ہے۔ کجھ تلے چا رکھ نا۔ ہاں زاہد بھائی، کر گھدے وے کم پورا؟ کم تھی ڳیا سی، ہݨ انشاءاللہ مسالہ بݨیندے پیوں تے جی تے ٹائلاں لیسوں، سٹیپ لاوݨے، ول اوں توں بعد انشاءاللہ ݙکھیسوں کہ کیویں کم تھئے۔ انشاءاللہ اسیں ہݨ اساں کم شروع کرݨے پئے سے۔ باقی پہلے تاں میں کیمرہ چاہیدا، ہݨ زاہد بھائی کیمرہ چاہیدے۔ باقی انشاءاللہ سیڑھی لا کے تہاکوں ݙکھیسوں اپݨے بھائیاں کوں۔ انشاءاللہ سئیں کنے ویڈیو دا اینڈ کریندے ہیں، باقی انشاءاللہ سیڑھی لا کے ول تہاکوں ولاگ ݙکھیسوں۔ انشاءاللہ، اوکے۔ باقی ساݙے چینل کوں سبسکرائب کیتا کرو، لائک کیتا کرو، شیئر کیتا۔